يقول الوضع هذا يا الخوي ما يطمن، ذي ما يجنن منه يصيبه بعقده، كل ما ذلف ملعون جاء منها العن، عين انتهت عين انتفت عين غده، في جسم تهالك وعظمه توهن، تمتص من دمه وتنخر بكبده، ذي قالوا انه شيوم بانها احسن من ذيل يتبع ذيل ماشي بيده، لانت ذكي قايس حروفي ووزن، والعلم ذا خبه حذاري تبده، باقولها بالصوت يا وقت واعلن، صحيتني يا وقت شكرا بشده، شف قسوتك قد بينت كل معدن، عرفت فيها اصناف واشكال عده، ما نام من اللي ساعة الضيق يوهن، وان شاف وقته جار بيح سده، ما دام العزة في النفس مسكن، ما همني همي وجزرها ومده، وما دام العزة في النفس مسكن، ما همني همي وجزرها ومده، أكابر العبرة وسولف ودندن، واضحك وانا والدمع هدها بهده، واعيش جوي يطرد ابليس والعن، ولا شكيت اشكي على الله وحده، ولا شكيت اشكي على الله وحده.